خاکہ ہک ڈرامہ آندا پئے شیطانی ݙوݙا۔ ٹھیک ہے، تے اوں شیطانی ݙوݙے خاکے کوں ݙیکھسو تے انجوائے کریسو تے تساں خوش رہ ویسو۔ طارق عزیز دا ہک فقرہ یاد آ ڳئے۔ ابتدائے رب جلیل کے بابرکت نام سے، جو دلوں کے خوب بھید جانتا ہے۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، گبول ولاگز دا سلام پیش تھی ونڄے۔ طارق عزیز ٻہوں ہی ہک اچھا انسان گزرے اور بڑا دانشور انسان۔ اساں ایں ٹائم کوئی اوندی یاد آ ڳئی ہے تیویں، تے اوندا فقرہ یاد آ ڳئے، اوندا جیلے شو ݙیکھو ہا تے اساکوں یاد آ ویندے کہ ودا ابتدا ہے رب جلیل کی۔ تو میرے پیارے دوستو، سب کنے پہلے میرا سلام پیش تھی ونڄے، اور تساں جتنا بھی میرے دوست ہو، تمام دوست ہنستے مسکراتے رہ ونڄو۔ جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ اور جتنا بھی اپݨے کم کار ودو، اللہ تعالیٰ تہاݙے کم وچ برکت عطا فرماوے۔ اللہ تعالیٰ تہاکوں دیر گاہ سلامت رکھے اور تہاݙے مال رزق وچ برکت عطا فرماوے۔ اساں تہاکوں پتہ ہے ڈیلی روٹین دے وچ ہک نہ ہک ولاگ ضرور ݙیندے ہیں۔ اور اساݙے ولاگ دے نال رہسو۔ اساں کیونکہ دیہات دے ماحول رہ ویندے ہیں، دیہات تہاکوں ݙکھیندے ہیں، سرمے دے رنگ ہن پیلے تے اپݨے خوبصورت نظارے پیش کریندے ہن۔ انہیں سرمے کوں ݙیکھسو، ساݙی زبان وچ اینکوں سرم آہدن، اردو وچ سرسوں آہدن، پنجابی وچ سروں آہدن تقریباً۔ تے اساں ایں ٹائم ایں سرم دے درمیان وچ کھڑے ہیں۔ کیا ہی خوبصورت مناظر پیش کریندی ہے۔ اور تساں ݙیکھسو کینجھے سوہݨے رنگ اللہ تعالیٰ نے بھر ݙتے ہن کہ ساوے رنگیں دے وچ پیلے رنگ، خوبصورت مناظر دا نظارہ کریندی ہے۔ اے تہاݙے سامݨے وے۔ اور ساݙی ہک ریکویسٹ بھی ہوندی ہے اپݨے پیارے ویوریں کنے، پیارے دوستیں کنے کہ اساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ لازمی کیتا کرو۔ بندے دی حوصلہ افزائی تھی ویندی ہے۔ اور تہاݙے کمنٹ کرݨ نال تے ٻہوں سارا حوصلہ تھی ویندے۔ اور میں تاں ہر ویڈیو وچ اپݨے پیارے یوٹیوب والیں دا شکریہ ادا کرنا، کیونکہ ساݙے فین ہن، جیندے وچ کجھ ناں میکوں یاد ہن، عبدالغفار بھائی ہن، اگلانی صاحب اور ݙوجھا عبدالغفار صاحب ہن۔ تے یار، او عبدالغفار دے ناں دی I D تھے، لیکن میکوں اے پتہ نہیں کون ہے، لیکن او بندہ وی میرے نال جیویں مخلص تھی کے بندہ ویڈیو ݙیہدے تے ہر ویڈیو دے اتے کمنٹ ݙتی پیا ہوندے۔ اور ایویں ایس زیڈ والے، جیویں کہ جاوید بھائی، مٹھو بھائی اور ٻہوں سارے دوست، تے بسمہ لائف آفیشل، مجاہد گبول ڈی جی کے تے انہاں the channel, انہیں وی مقصد ہے اساکوں ٻہوں سپورٹ کیتی پئین۔ اور تساں اے ݙیہدے ہو کہ رنگ خوبصورت، خوبصورت ہی ماحول۔ اور ساݙی ویڈیو دے نال رہسو، تہاکوں تھوڑا جیہاں گاؤں دا علاقہ ݙکھیندے ہیں، خوبصورت جیڑھا نا نظارے پیش کریندے، اور انہاں کوں ݙیکھسو، انجوائے کریسو، رہسو ساݙی ویڈیو دے نال۔ دیہات دے ماحول کوں ݙیکھسو تساں، اے خود ݙیہدے پیو۔ اور تہاکوں اڄ ٻئی ڳالھ وی ݙساں۔ اساݙا ہک خاکہ، ہک ڈرامہ آندا پئے شیطانی ݙوݙا، ٹھیک ہے۔ تے اوں شیطانی ݙوݙے خاکے کوں ݙیکھسو تے انجوائے کریسو تے تساں خوش رہ ویسو اونکوں ݙیکھݨ نال۔ اور او جیلے تساں ݙیکھسو واقعی کہ شیطانی ݙوݙا ہے، او کیویں ہے، کیا کریندے، کتنا لوکاں نال شیطانیاں کریندے۔ تے رہسو اساݙی ویڈیو دے نال۔ باقی تہاکوں جیڑھا نا اے مناظر ݙکھلیسوں اپݨے علاقے دے خوبصورت۔ تے اساں ایں ٹائم چل پھر کے اساں آکھیے ݙکھا ݙیوں انہیں کوں۔ تے اے اساݙی زبان ہے بھوں دا پلا۔ اے ݙیکھو، ݙیہدے پیو۔ اے تھی شودا ٻڈھڑا ڳئے۔ ہݨ ڈھاہݨ والا ہے۔ تے اے تساں خود ݙیکھسو۔ تے اور یار اساں ریکویسٹ ولا ولا کریندے ہیں، جتنا تھی سڳے اپݨے سارے دوستاں دی سپورٹ کرو ساݙی۔ اساں محنت تیرے خاطر شغل میلہ لیندے ہیں، تہاکوں ݙکھاوݨ خاطر، ٹھیک ہے۔ مختلف علاقے اپݨے دوستاں کوں ݙکھاوݨ چاہندے ہیں کہ ݙیکھو کہ اساں تہاکوں خوبصورت مناظر وی ݙکھیندے ہیں۔ تے جیویں کہ میں تے پریں پریں تک ہی وینداں، مناظر ݙکھینداں۔ اور ایں ابتدا اپݨا ایں اختتام دے اتے اپݨے پیارے ویوریں کنے منگساں اجازت۔ انشاءاللہ اڳلی ویڈیو چ ولا حاضر تھیسوں۔ اپݨا ٻہوں سارا خیال رکھݨے، زندگی قیمتی ہے۔ اللہ حافظ۔